ڇا ٿا؟ لڳي ٿو اهي بابي جي ڀينگ ڪندا جيڪي مهمان آيا. ها. Hello my dear, come here, come here. مان ڊيئر نه، ڀوتار انب خان آهيان، انب. هل. انب؟ What do you mean انب؟ You are naughty boy. ماٽي، ماٽي، ماٽي ته اسان جي گهر ۾ ڪونهي ڪا، باقي بابو هڪڙو ديڳڙو وٺي آيو آهي، اهو آهي ديڳڙو آهي. ها، ديڳڙو؟ ها، اهو هر گهر ۾ آهي ديڳڙو، هر گهر ۾ ديڳڙو آهي. ديڳڙو، ديڳڙو، ڪاٿي ديڳڙو؟ ديڳڙو؟ ديڳڙو گهمي ته ڪونه ٿو. ها، باقي ڪنهن ڪنڊ ۾ ويٺو آ. هل. سويٽ هارٽ، ان ديڳڙي سان نه اسان کي ملاقات ڪرڻي آ. اسان کي ان ديڳڙي سان ملاقات ڪرائي سگهين ٿو؟ ها؟ مڙئي کينن کينن ڪوڪلو ڪوڪلو. ها، ڇو نه، ڇو نه، هاڻي ئي. پر پهريان ته ان ديڳڙي کي ڳولڻو پوندو، ڇو جو اها خبر ڪونهي ته بابي ان کي ڪهڙي ڪمري ۾ لڪايو آ. هل. ها بس سمجهدار ۽ سياڻو آ ڏس. بس ڪيئن به ڪري ڪو به طريقو ڪري اسان جي ديڳڙي سان ملاقات ڪراء. اسان ديڳڙي سان ملاقات جي لاء صفا بيچين لڳا پيا. الائي ڇو ديڳڙو ديڳڙو. ٺيڪ آ، اڄ شام تائين توهان جي ملاقات ڪرائي ٿو وٺانس. هل. You are very sweet baby. You are very sweet. الا جڏهن ائين ڪندي آ ني ڏاڍي وڻندي آ. هل. هاڻي يو يو يو. هاڻي ديڳڙي سان ملاقات جو ٽائيم ختم ٿي ويو. گو يو گو. معنيٰ وڃان. يو.